جی مہربان، ہمکہ نمے خبر ارے کہ اینو نا زیبدار انگا گچین انگا سرحال ننا ارے رسم آتا حوالہ اٹ، دود آتا حوالہ اٹ۔ نن اگہ اسہ جاگہ سے چان کہ پہہ مننگ، اگہ ای پاو کہ اسہ علاقہ اس ارے یا اسہ جاگہ اس ارے، ای او جاگہ نا رسم آتے، دود آتے پہہ مننگ خواوہ، ای ہمو جاگہ نا علاقہ نا ہرا کہ اونا ثقافت ارے، ہرا کہ اونا تولنگ بش مننگ ارے، ہرا کہ اونا کلچر نا کہ ہرا ثقافت نا اونا کہ ہرا پکوان آک اریر، اوفتے پہہ مننگ خواوہ، تو اوڑکہ کنے انت کروئی، ای ہمو جاگہ غا کاوہ، چکر اس ہم خلیوہ، کنا چکر ہم مریک، کنے بھاز انگا گڑاک ہیل کننگ کن ملرہ۔ او کل آن زیبدار انگا ہیت دارے کہ ہر علاقہ تینا ثقافت نا وجہ آن مشہور ارے، ہر علاقہ تینا ہمو رسم آتا، دود آتا وجہ آن تینا اسہ پہچان اس جوڑ کیک۔ ہندن اگہ ہیت کیوہ کہ بلوچستان نا، ہراڑے کہ نن خنانن کہ ننا ثقافتی انگا کہ ہرا وخت اس اسہ دور اس گدرینگانے، اود نن اینو نا دور ٹی امر چائنگ ٹی ان، امر پہہ مننگ ٹی ان، انتئے کہ ننا بزرگ آک، ننا پیرہ آک ہمو وخت ءِ گدریفیر اور ہمو قصہ آتے او ننے اسکان سر کریر، ہمو دود آتے، ہمو رسم آتے او ننے اسکان سر کریر، تو اینو نن ہمو رسم آتے، ہمو دود آتے تینا بروکا نسل کے ہندن جوان تخن تا اور اوت پہہ مرینک کہ ننا بروکا نسل ہم ہمو رسم آتے، ہمو دود آتے، ہمو بلوچی ثقافت ءِ ننا، ہمو روایت ءِ ننا ہندن زندہ تخے۔ اوڑکہ انت اس ارے کہ کل آن بھلا ہیت دارے کہ اسہ علاقہ اس ارے، اود ننے چاہوئی ءِ تو نن انت کینہ کہ اود چائنگ کہ ننے ہمو علاقہ ٹی ہنوئی ءِ، او علاقہ نا ہمو کاریم ءِ پہہ مروئی ءِ، او علاقہ نا ہمو رسم و رواج آتے پہہ مروئی ءِ، اونا ہمو دود آتے پہہ مروئی ارے، او علاقہ نا بولی ہم مچے جتا مروئے ننا بولی آن، او علاقہ نا ارغ آک ننا ارغ آن جتا مروئے، اونا رسم آک ننا رسم آتیان جتا مروئے۔ کل آن بھلا ہیت دارے کہ اوفتا پچ آک، اوفتا بیرنگ، اونا او بش مننگ، تولنگ، دا ہم ننا رسم آتیان جتا مروئے۔ مہربانک، اگہ کہ ہیت مرے ثقافت نا، تو کل آن اولیکو ہیت تو دارے کہ روایت آتے پہہ مننگ ٹی ننے امر مدد و کمک ملنگ کیکک۔ ای امر کہ پاریٹ کہ اسہ علاقہ اس ارے، او علاقہ ٹی ہننگ، اونا رسم آتے پہہ مننگ، اونا ارغ، اونا تولنگ بش مننگ، اونا بولی، اونا ہرا کہ مخلوق تو ہیت و گپ ارے، اود اسہ کتاب ٹی بند کننگ، اونا عملی وڑ ءِ پہہ مننگ تون اوار اوار کتاب، قلم او الفاظ آتے ٹی اود بند کننگ نا مقصد ہندارے کہ بروکا وخت کہ اود نن مخلوق اسکان سر کینک۔ اسہ ہیت اس پین ہم داڑے اسکہ کہ اینو پگہ ننا کہ ہرا وخت چلینگ ٹی کہ اگہ نم چارے اسہ بھلو فلاسفر، اسہ بھلو کہ ارے نہ پنی ءُ بندغ اس دا ہیت ءِ پارے کہ اگہ نم چارے کہ تینا رسم آتے، تینا دود آتے بروکا وخت کہ ہم تخرے تو کتاب آتے ٹی سنبھالبو تخبو تا انتے دا وخت نا بروکا ورناک کتاب آتے خوانپرور۔ اخو بھلو ہیت اس او لکھا کہ نن ہنداخہ مر مسنن کتاب آتیان، خواننگ آن، رسم آتیان، دود آتیان کہ نن دا ثقافت ءِ، نن دا دود آتے امر پہہ مرون۔ ہندن پہہ مروئی ءِ امر کہ ننا بزرگ آک نن کہ دافتے سنبھالار تخارک۔ ہندن اگہ کہ ہیت کیو کہ وزٹنگ پوائنٹ آک کہ ہرا ارے، ہرا کہ ننا کہ چکر نا ہرا جاگہ غاک اریر، ہندن نن پانہ کہ او چکر نا جاگہ غاک عجائب اراتے تون اوار اوار بھاز انگا ننا متکن انگا وخت نا کہانیک اریر کہ ای امر کہ پاریٹ کہ میر چاکر ءِ، ہانی شے مرید ارے، دا قصہ غاک، دا کہانیک ننے اسکان امر سر مسر؟ ننا بزرگ آتیان، ننا ہمو دور نا بندغ آتیان بروکا بروکا وخت اسکان دا ہندن چلینگ ٹی ءُ۔ ہندن ننا ہرا کہ ثقافت ارے، ہرا کہ ننا چکر نا جاگہ غاک اریر، اوڑے ہننگ تون اوار اوار او جاگہ تو ننا است نا ہمو ہیت ہرا کہ اوفتا وخت اس اسہ گدرینگانے، او امر تینا وخت ءِ گدریفیر، امر مش ئنا رزان آتیٹی تینا ارغ آتے جوڑ کریرہ، تینا کننگ ءِ، او تینا مش نا رزان آتیٹی اخو بھلو بھلو کہ ارینہ، اوفتا کاریم آک ہندا مش آن جوڑ مسرہ، لچخ نا اراتے جوڑ کریرہ، مش ئنا اراتیٹی یخ جتا مسکہ، گرمی نا جتا اسہ کہ ارینہ زیبائی اس ننے ملاکہ۔ ہر وڑ نا اگہ کہ نن خننہ کہ متکن انگا وخت ءِ اور دا وخت ءِ اگہ نن اسہ انت کین تو ننے خبر تمک کہ نن اوفتیان مختلف ضرور ارین، ولے اے وخت بھاز جوان ئس یا ننا وخت جوان ئسک، دا گڑانا ہم ننے اسہ بھاز زبردست ءُ کہ ارینہ فرق اس نظر بریکک۔ ہندن اگہ کہ نن ثقافت نا ہیت ءِ کننگ اٹن تو ثقافت ءِ پہہ مبو، چاہبو، امر کہ داڑ مالو پاریٹہ کہ ننا ہرا کہ ورناک اریر، اسکول لائف، کالج لائف ءِ تینا امر کہ ختم کیرہ، اوفتے بایدے دانا زیہا کاریم کروئی چاہیے کہ او دا گڑاتے پہہ مریر کہ ننا ثقافت انت ارے، ننا علاقہ غاک انت ارے، ہر علاقہ نا تینا اسہ بولی مچہ مچہ کلومیٹر آن پد کہ ارینہ بدل مرسا ہننگ ٹی، ہندن اوفتا روایت آک، اوفتا رسم آک بدل مننگ۔ نم کہ فائدہ دا گڑاٹی کہ نم اسہ تو بلوچستان آن تعلق تخرے، ارٹمیکو ہیت دا ارے کہ نم ٹورزم اور ثقافت، سیاحت نا کہ ہرا شعبہ ارے، اوٹی مون آ دن ہننگ کیرے کہ نما تینا علاقہ ارے، نما تینا بولی ارے، نما تینا رسم آک ارے، نما اوٹی ہچو ایڈیشن کننگ نا ضرورت تمپک، بایدے نم اوت پہہ مریرے اور ایلو بندغ آتے اسکان سر کیرے۔ مننگ کیک کہ پیشن نا ملک اسکان نم تینا ہندا رسم آتے، ہندا رواج آتے، ہندا دود آتے اسہ جوان انگا ٹورزم گائیڈ آن پر، ٹورسٹ گائیڈ آن پر یا ہرا کہ نن پانہ کہ اسہ بھلو لکھت پڑھت والا کہ ارے نا، نن پانہ نا کہ خوانندہ انگا بندغ کتاب آتے ٹی تینا ہمو ثقافت آتا بارو اٹ لکھی تو مخلوق اوت خواننگ تون ہم چاہکک، بننگ تون ہم چاہک۔ ہرا وخت آ پیشن آن اسہ بندغ اس ننا ملک آ بریکک تو اوت دا گڑا نا خبر تمک کہ ہو، داڑے دنو بندغ آک ہم رہینگرہ، اوفتا دا تعلق ارے، اوفتا دا ثقافت ارے، اوفتا دا روایت آک ارے۔ تو ننے بایدے دانا زیہا کاریم کروئی ارے و ننے دافتے زندہ تخوئی ارے۔